تاع l'optique géométrique, partie تاع la relation de conjugaison d'une lentille. نكمل موقع الدراسة في الجزائر. La règle de conjugaison. عندك la règle de conjugaison, وش هي؟ هي هاي la règle de conjugaison. هي عندك 1 على SA prime، هذه هي، هاي 1 على SA prime زائد، نعتذر عن هذا الانقطاع. La règle de conjugaison هي 1 على SA prime تاع الصورة شعاع ناقص 1 على SA شعاع تساوي un ناقص 1 في 1 على RA ناقص 1 على R2. نبداو، SA prime هو الطول بين S والصورة، ناقص بين SA، SA شعاع هو الطول بين l'objet و S، la somme، n هو l'indice، n هو l'indice relatif، هاو n هو n2 على nA، n2 على nA. وعندك 1 على R1. R1 وشي هو؟ خي عندك lentille دايرها مثلا هك، هاهو R1، خي هذه ها كي نمدوها وهذه نمدوها، تسمى عندك زوج دائرتين كل وحدة عندها نصف قطر. R1 هو ال rayon lumineux اللي يقيس الدائرة الأولى، كيما هنا كون يجي rayon lumineux يقيس هذه، تسمى هذه القطر تاعها هو هاهو R1، أو مع شعاع propagation تسمى موجب، ناقص 1 على R2 هو الثاني، هاهو هذا الثاني وراه رايح هك، عملت الدائرة هك، تسمى راهو عكس ويكون سالب. هذا ما كان، وإذا كانت العكس راهم يتعكسوا في الإشارة. نعرفوا ثاني واحد وش هي la vergence d'une lentille. La vergence d'une lentille هي تساوي هذا المقدار الكل، ها هي V تساوي n l'indice relatif ناقص 1 على 1 على SC زائد 1 على CC. هاني شرحتهم، هو نصف القطر تاع كل dioptre ولا كل دائرة منا، وتساوي واحد ناقص واحد ها على R1 زائد 1 على 2. حذاري، هنا ناقص وليس زائد، هنا ناقص وليس زائد. نشوف برك الملاحظات الصغيرة. هاهي la règle de conjugaison. عندك la point S est la centre de la lentille، il sera la notée O، هو نفسه المركز O، وتولي 1 على OA prime ناقص 1 على OA égal un ناقص 1 على 1 على RA ناقص 1 على R2. خي حددنا RA و R2 شين. عندك la relation de conjugaison pour une lentille au cas minus minus، عمالك راهم منطابقين S1 على S2 ونعتبرهم O، نقدروا نعتبرهم O ونقدروا نعتبرهم S. عندك la vergence، la vergence هي un ناقص 1 على 1 على R1 ناقص 1 على R2. وعندك n هذا واسمو n، ها يساوي l'indice de réfraction هو n2 على l'indice de l'incidence n1. تسمى هاهي العدسة تاعك، هذا n1 و n2 راهو يكون لداخل. هذا مكان. راح ننتقلوا لحاجة ثانية. Si la vergence est positive تسمى la lentille est convergente. Si la vergence est راهي موجة أصغر من الصفر، سالبة، la lentille est divergente. وننتقلوا إن شاء الله في الفيديو الثاني، le foyer d'une lentille.